عم سند، ما الجوال اتصل عم سند. هذا طبعا انحف جوال بالعالم، بنجري عليه حق التجارب، اذا طلع الجوال فعلا مقاوم وبنجربه بالدري هوله هدايا بقيمة 12,000 مجانا تبع الجوال. طبعا جوال ذاكره 256 جيجا و RAM 16 يدعم 90 frame. هذا من الامام وهذا من الخلف. جوال قوي جدا والله. هذه اول اختبار وهذا ثاني اختبار. قدم. طبعا بدون لاصق بدون شيء، حتى خدش واحد ما بش، ركز، خدش واحد ما بش. والله جوال قوي جدا، جوال رهيب، انحف جوال بالعالم، وضد الماء وضد الكسر. هذا جوال ابو عيون ما شاء الله، ويطلع من فوقه حتى سيارة. بكم؟ 109,780 ريال سعودي، مع هدايا ضد البرد مجان. بالنهاية بالهواتف الذكية، صنعاء شارع القيادة امام سوبر ماركت سيتي ستور.